علامة ما محرت كمي كنيخي كمي تانا روحس بعال زي خبر بايري بمخنات قدس يوحنس زي عب ما جلس تحسو نخلهم نبصح لهم حالنا كوتون شو طالع حنجدي دولس سلام كبرات تخاطلتي مدبات افراشو ابرو بايري دغي مروحس باحل قدس يوحنس نابولكو حجي دما نولاديتنا سنه بنيا محرت جبار قال جبارينا زاهيامنا ياو دامت كنبا سمو داتا مدب كتكاتاتولنا بخبر ادب علامة ما محرت كمي كنيخي كمي تانا روحس بعال زي خبر بايري بمخنات قدس يوحنس زي عب ما جلس تحسو نخلهم نبصح لهم حالنا كوتون شو طالع حنجدي دولس
كبرات تخاطلتي مدبات افراشو ابرو بايري እዚ ዘለና ቤት ገዲም ሰነ ጥበኛ ምሕረት ገባር ጓል ገባርዩ ማማ ምሕረት ሩሕስ በዓል ቅዱስ ዮሐንስ ንዓኺ ስሙላት ስድራ ቤትኪ አሜን አሕቢሩ ኩላና ሩሕስ በዓል ብምኽንያት ቅዱስ ዮሐንስ ንኣባላት ማጮሎ ዘለው ተዋሰእቲ ናይ ቅዱስ ዮሐንስ ዳርጋ ድበዝሑ በፂሕናዮም ሕጂ ኸ ንዓኽን በፅሕኪና እዛ ንኣኽ ደይትጠቅም ንእሽተይ ህያብ ሒዝና ኢና መፂና ህያብ ክበሃል እንከሎ እንታይ እዩ ህያብ ደኣ ይንኣስ ይዕበሲ ንሓደ ኣኽቢርካ ወይ ፈቲኻዮ ወይ ትፈትዎ ወይ ዘኽበርካዮ ሰብ ትህቦ ገጸ በረከት ዲና ንብሎ ትሕዝቶ ኩሉ ሓደ ኣውደ ዓመት እዩ ሎሚ ቅንያት ኣውደ ዓመት ስለ ዝኾነ ኣውደ ዓመት ክበሃል ከሎ ብፍሉይ ትዝክርዮ ብፍላይ ኣብ ግዜ ቅዱስ ዮሐንስ መስቀል ብግዜ ቁልዕነት ክኸውን ይኽእል ድሓር ክኸውን ይኽእል ቅዱስ ዮሐንስ ማለት ኣነ ደሓን እየ ብዙሕ ብንእሽተይ ከለኹ እኳ ብዙሕ ተሳታፊት ኣይኮንኩን ከምዚ ናይ በዓል ገለ ነይረ ግን ካብ ንኣቱኻዮ ሓደን ዮሐንስ ኩሉ ግዜ ኣብ ፀልማት ፀኒሕካ ወይ ኣብ ከቢድ ናይ ክረምቲ ወቅቲ ፀኒሕካ ቁሩብ ብርህ ዝበለ ትሪእየሉ እዋንን እቲ ባህልና ዝኾነ ፀወታታት ናይ ደቂ ኣንስትዮ ድዩ ናይ ኣወዳት ሆየ ድዩ ንሪእየሉ ንሕጎሰሉ ብገዝ ከዓ ሓድሽ ዓመት ስለ ዝኾነ ከዓ ነቲ ሓድሽ ዓመትና ነብዕለሉ እዩ ብፍሉይ ትዝክርዮ ካብቲ ፀወታታት ወይ ገለ እንታይ ፍሉይ ዝዝክሮ እኳ ወይ ደስ ዝብለካ ዓይነት ፀወታ ኣነ ደስ ብለኒ ኩሉ እዩ ደስ ብለኒ እዚ ናይ ኣዋልድ ፀወታ ደስ ብለኒ ናይ ሆየ ብፍላይ ከዓ ደቂ ኣወዳት ስለ ዝነበሩ ሆየ ከነብሎም ከለና ይዝከረኒ ሕጂ ጎቢዞም ገዲፎሞ ጎቢዞም ሕጂ ናብ ደቆም ተሰጋጊሩ ናብ ደቆም ሕጂ ኣብ ግዜ በዓል ቅዱስ ዮሐንስ ሓንቲ ከተማ ናይ ኤርትራ ሙሉእ ባጀት ገይሩስ ኣብ ከምዚኣ ዓዲ ወይ ኣብ ከምዚኣ ኣሕልፈት ትበሃልስ ኣበይ ናይ ከተማ መሕለፍኪ ኣብ ግዜ ኣውደ ዓመት ካብ ከተማታት ኤርትራ ምስ ዘኽርታት ክኸውን ክእል ትፈትውያ ክኸውን ትኽእል ብፍላይ ናይ ቅዱስ ዮሐንስ በዓላት ዝያዳ ኣብ ከባቢ ሰንዓፈ እዚ ደቡብ ብሓፈሽኡ ሲ ኣብቲ ዶባት ዘሎ ቦታ እሱ ብዝለዓለ ንኣብነት ኣብ ኣንበሳ ኣሎ ኣዊታት ሕጂ ኣነ ኣብ ሰንዓፈ ከብዕሎም ደለኹ ወመስት ባህሊ ገለኩ ኩሉ ክስታይ ኾነ ዝያዳ ስጋብ ሕጂ ስለ ዝቕፅል ዘሎ እቲ ባህሊ ናይ ዮሐንስ ኣብኡ ከብዕሎም መረፅኩ መቸም ይብል ኣነ ወይ ከዓ ኣብታ ዝዓበና ኣላ ናቕፋ ኸዊካ ኣጎር ኦርጋኒክ ኮፊ ኤን ኮኮ ቦዲ ስክራብ ከም ናይ ኢትዮጵያ ቡን ከም ናይ ጋና ኮኮባታ ዕረ መዓር ህሩድ ጅንጅብል ሼባታ ዘይተ ኣቨካዶን ቡንን ካልእን ተጸቂጡ ዝዳሎ ኮይኑ ረሃጽ ባህርያዊ ሽታ ሰብነት ሓርፋፍ ቆርበት ወይ ውን ተጎሮም ዘሸግረና ሰብነትና ሸቢጥና በኣጎር ሳምና ምስ ንሕጸብ ቪታሚን እናሃበ ብቅጽበት ርሳሓትና ኣልዩ አንጸባራቕ ምስሊ ኸልወና ይገብር ካብ ዝኾነ ይኹን ሽታን ኬሚካልን ነጻ ብምዃኑ ኣብ ሰብነትና ዝፈጥሮ ጸገም ወይ ውን ቁጣዕ ሰብነት ብፍጹም የለን ኣጎር ኦርጋኒክ ኮፊ ኤን ኮኮ ኮሌክሽንስ ዩናይትድ ኪንግደም ኣብ ዝርከብ ሕጋዊ ትካልና ዝፈሪ ኮይኑ ክትገዝኡ ክትሸጡ ወይ ውን ከተከፋፍሉ ምስትደልዩ ሕጋዊ ዌብሳይት ኣድራሻና ብምጥቃም ወይ ውን ካብ ፕሌይ ስቶር ኣጎር ኣፕሊኬሽን ኣውሪድኩም ክትረኽቡናን ክትእዝዙናን ትኽእሉ ኣብ ግዜ ቅዱስ ዮሐንስ ሰበብ ዓሙ ሕሩድ ገይሩ ስውኡ ጾምዮ ገለ ይድሕልፎ ሓንቲ ከዓ ደርሆ ዳርጋ ኩሉ ሰብ ካብቶም ድፈትዎን እየን 12 ክፋላት ኣላ ማማ ምሕረት እኳ ትፈልጢኒ ቁርብ ዘናእሹ ግን ከስሓ ኣና ፀኒሐን ገሊአን ሕቆሎ ይብላና ገሊአን ይብላን ገለ ውላና ፀኒሐን እተን 12 ክፋላት እንታይ እንታይ ንበሃል 12 ክፋላት ሓንቲ መልሓጭ ኣላ ካልአይቲ ፈረሰኛ ኣላ ሰለፍ ኣላ ሰለፍ ኣርባዕተ ኮይነን ማለት ይኽልተ እግሪ ጭንጭራ ጎሮሮ شمانتا تحسب يا قرور مش هو قربت شعته زي مسنجله عسرته تحقوق الله حقوق الله من قبقب لنا انا مش هو من قبقب الله من قبقب كله خلتين هو خلت خاصه صبر ابو بدا متقلم متاو زلو قنيات غيزه دس بلك هوا انت
كقدم أودامت ديكونس كلمي كلمو زلو جزي ودس دبلك هوا هناتات ويناتي تي مدلاوات تجزا متصر رايدوار مغارجات تصري قال ناي سالون تحصب بزح قمامات تدالو كوتاس تقنن تحنن ندق خاخداون تتجزء نا خاخدان تسفي زيتات مدلاوات زس دس يبلك زي أودامت كاب تامعلت تياتر حس تقدم إيدو تقدم زلو دس يبلك هو صبا نا شوكا سوات صوم قاعد خنقلنا أسي أنا ناين حنسا ناتقاد حنسا جميع يقولون كنا ترينا سوا دحين صمت قلي خا نو سوات أمي كنت خلوا لي نانسي قالين وين أنا ناس كخمين سنة قالين حنقول درجة حطيتها عند تودي سوا ساعة من أيد حن كن قبل قلي ناتي جميع درجة ودينا إنتن حطيتها نحدث بفولي روح أسمع القدس يوحنس كتب لي أدرك وكي حدث وا أنا حارس بدأ أنا بعد بيتي إمبر بعد بيتك ما راح أسمع الولي نخونا ريل تخلف سرات أب جنبار زركب روح أسمع قدس يوحنس قبر لنا يمنيل آمين يوحنا بلو آمين أبو دامت استجزأت لكي كدان بجزء عنك ويجلا فولي زخرد الله واي انتي أي ذكرني مهنياتوس أنا أمي داخلنا سلز دمسسنايو إزاي يخون بلو أين خلنا بزح كسائل أبدأنا إن استماعنا تبعل مو دقي ما يروح سبع الكرسي يوحنس ناولكو هتجينا ندلايك يروح سبع الكرسي ولا عدلك بكي نخلهم دقي نولادي سي أدي أبعد تركب أسمرة الحنون نخلو حزب إيرتران ومكل خلا حيلتات إيرتران دقي ما نروح سبع الكرسي يوحنس لكن أخي مصدقهم سبع البيت كي آمين أحبيرو آمين كبرات تغطت تلتي مرواتي إفراشو كم زخطري وتصنعهم حتصير على مسجدين سنة 8 محرت جبار والجبار زي مثل أقل مدرك سان رخبك سسناي روح سبع الكرسي يوحنس